تئی بزگل گیں ڈنا، تئی یادان مزن بنداں۔ تئی ملدے گلیں شلداں، تئی ساچو بل بنداں۔ شراب رنگیں تئی شنزاں، تئی دشتے چگرد پلاں۔ دنیں مسکو گلیں تلاں، گوشے بنگاں ہمار سنداں۔ منی کلبر، منی بولان، بلوچستان، بلوچستان۔ سدا شرتر، سدا زیبا، بلوچستان، بلوچستان۔ سلام و درود و درہبات گلیں راج۔ گلیں راج مدام وشیانی منگیراں بات ئے، ہچ گم و سکی سوری مگندات ئے۔ یک روچے ما شتیں جی ٹی ءَ، من ءَ یاد ایں 2002 ءَ من و منی کماش اے جی ٹی ءَ اتکگیں۔ اے گدیراں، اشی ءِ مانا، سورو ءِ مانا یکے بکے آ درمیان است۔ مزنیں نہ، چار دانگ ءَ درمیان ءَ۔ سائز کسان بہ، مزن بہ، کسانی سائز اش۔ گڑا ما اتکیں جی ٹی ءَ، وتی وقتے، وتی یادے تازہ کت اور سنگتے گونا گوشی مرچی ولید ماہیگے وریں، ماہیگا رویں وت پسند کنیں، بلے افسوز گپ اشیں کہ جمعہ روچ ات اور مارا تازہیں ماہیگ نہ رست، ما برپ والائی زرت اور ای جی ٹی ءِ دیم ءِ نظارگ پہ شما ندریں۔ ہئوڑے وطن، ہئوڑے چمن، ہئوڑے دریا۔ گڑا پدا ما کائیں، پدا ماہیگانی نیمگا، گڑا ما اے دوئیں ماہیگ پہ وتی واسطہ زرتاں۔ یعنی 1800 روپیہ مارا داتنتے اور 100 روپیہ ہمدا گونڈوے اوشتاتگ، اشی ہمشیا بدیے کہ وعدے کنتے۔ ما گو چلو شریں۔ پدا ما دیما در اتکیں۔ واجہ دیما شتیں، ہشکیں ماہیگاں تر، ہشکیں ماہیگ تر، نہ، چی گوشنت یار؟ ہشکیں ماہیگ ایر کتگاں۔ ہاں؟ انچو گوشاں؟ ما و نزانیں۔ پدا ما گڑا جی ٹی نیمگا اتکیں۔ باقی ما چارے کہ مئے ماہیگی واجہ مئے وڑا ڈیزائن کتگ و مارا داتی۔ پدا ما اتکیں ترون والے کرا، پدا ما زری ہم زرت، پدا ما مسالہ زرت، جو فرائی مسالہ مئے دست کپت اور سنڈ و سیرک و ادرک و مرچ، سنڈ و سیرک و ادرک مرچ بعد مئے بو ماہیگ تیار۔ بھائی، 6 تاریخ انت اور یہ مچھلی انت، درے چو درے با۔ اور یہ ولی داؤد انت۔ اور ابا، اے مئے نان انت، ما زمین سرا نشتگیں، مئے 1 2 5 انت۔ اور اللہ گواہ انت کہ اے دریا انت۔ اور نیلیں زر انت۔ اور اے باکو ءِ باتل انت، چو اوشتاتہ دریا ءِ دیما مک انت۔ یک ثبوتی کہ من بلوچ ءِ سرزمین ءِ شوق ءِ کوہ انت۔ اور اے منی گڑا منا ماہیگ ءِ سر نیمگا حصہ سک وش بی، من نزاناں شمارا وش بی نہ بی، بلے ماہیگ ءِ سر ءِ حصہ لہتے کسانکیں گوشت پہ سک وش انت۔ تو پدا ما شتیں نیلیں زرا وتی دست ششتاں و ریکاں مشتاں۔ او آپ ءَ مارا کمکے بیسیں تو پدا ما کوہ ءِ باتل ءِ کمکے نظارگ شمارا پیش داراں، لہتے ڈوک اور ادا موکو ءَ وتی گدام، گدان چی گوشنت یار، من دپا پدا نیایگا ایں۔ شما وت چارت وت گوشے۔ پدا ما وتی موٹر سائیکل 1 2 5 ءَ واجہ ہنو ہنچو مہنگائی، ہمیش قیمت 3 لکھ و 20 روپیہ ایں۔ انا 3 لکھ و 20، 3 لکھ و 20 ہزار ایں۔ اور پدا ما اتکیں گوادر ءِ بازار ءَ کہ ما وقتی بازار ءَ نو دوست محمد، دوست محمد ءِ حلوائی، بلکیں شما شاہی بازار گوادر ءَ ہما وقتاں دیستہ، گڑا ما ہمدا چہ حلوا ہم زو۔ اور ما شمارا بگوشاں کہ سائیکل مینا دگری ئیگا اور مسکتی حلوا واجہ مارا پیش بوت فری ءَ، پرچا دوست محمد ءِ جو کماشیں مارا کم و باز پجا کاری۔ بلے ہر کسا پیش کئیں نا کہ مارا پجا کاری تو مارا پیش کن، تو ما ہمے موتر سائیکل ءَ گوں سوار بوتیں نو۔ ما اتکیں یک جاگہے، ما، اوہ، بچہ ترسینے تو، ما گوں اے چشمہ زوراں، بلے من چاراں نبی۔ پدا واجہ ما سوار بوتیں ہمے موتر سائیکل ءَ، او دنیا ءِ، دریا اڑے دنیا، او ہما گپے نا۔ اور من او سنگت ہمبراہیں، سنگت میں چو کیمرہ چو الرجی نی نا۔ اور شر کن۔ باقی اللہ شمارا نیکی دے، ما شمئے واسطہ ہمے نظارگ مزارگاں پیش دارانیں شمارا۔ پدا ما درمان حلوہ، منا سک وش بی، من نزاناں شمارا کجام وش بی، باقی سجی مجی مارا بازیں گونا۔ گڑا ما ہمے دریائے دیما نشتیں و شریں وڑیا اے منا ہما سنگتے آں، بجن پہ چاڑے، دیما بہ بی دریا و بہ بی گوادر حلوہ، دگہ چی لوٹے؟ او بارے شما چوشیں انجوائے کتا، اگا انجوشیں انجوائے کتا، و لازم کمنٹاں توکا بلکے۔ اور باقی من کوشش کو پہ شما واسطہ دریائے توکا شتاں، اللہ زاں منا دریا چہ سک ترسی، بلے پدا ہم من شمارا مجبور تاں۔ اور منا اندازہ منی حالا کونڈانی گے، کونڈانی من گے، منی دل حالا اللہ سہی ءَ۔ پدا ما در اتکیں، اتکیں و نام نگراں چی پنچیں ودا۔ اور باقی ایشیں کہ ما سوار بیتیں پدا موتر سائیکل ءَ، ما وتا پیش داشت گوں ما ایشیں۔ اور پدا وجہ موتر سائیکل کہ ما ایر کو، ما سوار بیتیں وجہ گاڑی ءَ در اتکیں دیما مرین ڈرائیو چی ایشی انچو گوشنتیں۔ اور ما ہمیں مرین ڈرائیو پہ کوتی منا۔ اور پدا اللہ ترا نیکی بداں، ہمیں پارک کے دیما ہستیں شوقین و ہمدا کاپی، آہا، آخری کاپی رسا۔ بچا دورا، بچا دورا، دور ونے۔ او ٹوال کوئی دیگہ دیانت گوں نا، ہمیں کنس کے نام ز مردم مگئی، باقی ما کنس کو دور کو تو مشاریں وڑی جا تو پدا ما گارڈنا منا یاد ہے شیخ سرور بن نہیانا گوشتگا۔ گوشی بابا، ایشی تو تر ترش سر تر تی چم مضبوط با، باقی ہمائی سرائیں۔ باقی ہمیشہ شپا ما تر تی انجوائے کو، او گانا ما پر کتگا بارے کئی نام نگریں، نام گرگ شر نہیں۔ بلے ہچ تو پدا روچ بو۔ ای من دگہ ٹیم شما واسطہ گپتگ و ایر کتگا۔ ایشیا بنا چی گوشاں، مرین ڈرائیو گوشاں، بارے چی گوشنت ما و نزاناں، ما شو گوادر دریائے دیمی۔ ما بلوچی انچوش گوشیں، گوادر دریائے دیم۔ او چار دانہ مچاں کشتگاں، مچی تقریباً ما 2000 دانہ کپتا۔ اور لہتے بلاک ملاک جتا گو لیٹ لا ٹمبر و ہمدا سنگاپور ایشی یا۔ سنگاپور و بانک وتی۔ باقی ایشیں ڈولداریں دریا دیمی ہوں، ما اشی نام نزانیں۔ اور دویم اشی کوہ باطل، یعنی ای چیزا ما ایگری کناں کہ باطل یعنی ہما چیز مضبوطی۔ اے ٹیما ما موتر سائیکل سواریں، آئی ٹیما من ریشم پراں۔ اچھا، اے دگہ ٹیمے ما گپتگا۔ او ما انجوائے در اتکیں مرین ڈرائیو، بارے چی گوشنتے ما و نزاناں۔ باقی شما دی گوادر وتی کمنٹانی توکا بلکے، اگاں شمارا مئے ویڈیو وش باں، وش نہ باں، بھئی بلکے شمارا ٹوٹی وش نہ باں، بگو ہچ وش نہ۔ تو مارا گنتے کرک کتا، اگاں وش باں پلیز کمنٹ بکنے اور یک دومی سرا لازم، یکی سرا لازم رائے بدے، پدا آئی بگو تو اگر ترا وش بو، پدا ہم دگری سرا رائے بدے۔ کہ مئے باز مردم مئے چاروک ہستن، گلہ کنن، ولی تئی ویڈیو کس نہ چاری۔ بابا، ما کس نہ گوشتا، شیئر بکنے، دیما رائے بدیے، نہ ما وتی یادگار پکس کتگاں۔ بلے ہمیں چاروک دل پروشاں۔ باید ہمشیں کہ شما، اچھا، سک شوداں سائیکل زدگری داتگاں۔ مئے سائیکل و مئے نہیں، دوستی ء گیں۔ دوستی ء مارا داتا اشتے برو بتر تو انجوائے کن تو گوادر ء بچار کہ پرچا ما استیں دازن ء مردم۔ ادا مارا سائیکل و ظاہر ہی نہیں۔ اگاں شما وتی وقت، وتی کسانی، وتی یادگار شما چارتگاں تو واقعی شما ہم ہمیں وڑا ترتگے، لازم کمنٹ بکنے۔ کمنٹ نہ کنے، ما شمارا ہچ کت نہ کناں۔ بلے بلوچی ء گوشاں، بلوچی چی گوشاں؟ شما بگوشے، شما ہم گپے بجنے نا۔ من زاناں شما ٹی وی دیما نندے، من زاناں شما موبائل دیما نندے، پدا وت گپ کنے کہ بلوچ چو گوشتا۔ او باقی اللہ شمارا عزت بداں، وشیانی منگیراں بکاں، ہچ گم مداں، وتی کستر ولید داؤد ء بدیے اجازت، اللہ ء میارے۔